اساں ہݨ فاتحہ خوانی ݙیسوں اپݨے اماں تے بابے دی قبر تے، اپݨے عزیز رشتے دار جتنے۔ السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ امید ہے تساں ٹھیک ہوسو۔ ویورو، اللہ تہاکوں خوش رکھے، سلامت ہووو، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ ویورو، اڄ the topic اے ہے، اڄ عید نماز پڑھی سے، دوستاں کوں ملے ہیں، رشتے داراں کوں ملے ہیں، کھاݨے کھادن، انجوائے کیتا ہے۔ تے ہݨ ویورو اساں ویندے پئے ہیں قبرستان تے، اتھے اپݨے اماں بابے دی قبر تے ویسوں، ٻئے جیڑھے ساݙے عزیز ہن انہاں دی قبر تے ویسوں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اساں وی ویندے پئے ہیں، تساں وی ونڄو۔ ویورو، اساں ایں ٹائم قبرستان ݙے ویندے پئے ہیں تے قبرستان تے پہنچدے ہیں، تساں ساݙی ویڈیو نال جڑے رہسو۔ جی ویورو، ایں ٹائم اساں ٻیٹھے ہیں، حمزہ بھائی ہے ٻیٹھن، مجاہد تے شعیب تے میں ہاں ملک افضل۔ بس نم دی چھاں ہے تے ٻیٹھے ہیں، نیندر وی آئی ہے تھوڑی تھوڑی تے گپ شپ ماری ٻیٹھے ہیں۔ اڄ عید دا ݙیہاڑ ہے ماشاءاللہ۔ کل تاں روزہ، کل تاں اٹھیندا ہی نہیں بندے کولوں۔ اڄ کوئی روٹیاں شوٹیاں کھادیاں سے، بوتلاں، جوس وغیرہ پیتا سے تے فریشمنٹ تھی ڳئے ہیں۔ ہوا ماشاءاللہ تیز چلی ہوئی ہے، ہے ٹھڈی، گرم کینی۔ جی تے ویورو، اڄ ہے عید دا ݙیہاڑ، موسم کافی خراب تھی ڳئے ساݙے ایریے اچ، بدل آ ڳئے تے شہریاں کیتے تاں اڄ پروٹوکول اور انجوائے دا موسم بݨ ڳیا، لیکن ساݙا موسم تھوڑا چھڑکی پڑائی کھڑا ہے، کیونکہ کݨک دا سیزن ہے، کݨکاں دا سیزن فل شروع تھی ڳیا ہے۔ عید دی وجہ توں ہک ݙو چھٹی تھی ڳئی ہے، مزدور بھرا ساݙے لڳے ڳئے ہن عید دیاں چھٹیاں گزارݨ گھر اپݨے ٻال ٻچاں نال۔ تے ولا انشاءاللہ موسم اللہ سئیں کلیئر کر ݙیوے، اساں دعا منگدے ہیں، تساں دعا منگو اللہ سئیں کولوں۔ ولا عید دیاں چھٹیاں توں بعد مزدور بھرا ول آسن تے ولا سسٹم ایویں چل ویسی جیویں پہلے چلدا پیا ہئی۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت ہووو۔ جی تے ویورو، 15-20 ݙیہاڑ تھی ڳئن، بلکہ ایں توں زیادہ تھی ڳئن۔ سروس کینی، مثلاً نہ جاز دی ہے، نہ ٹیلی نار دی ہے، نہ زونگ دی، کسے net work the service کینی۔ اساں درخواست کریندے ہیں اور اپیل کریندے ہیں بھئی سروس بحال کیتی ونڄے ساݙے علاقے دی۔ جاز دا ہݨ مثلاً ٹاور کھڑا ہے، نہ انہاں دی کوئی سیٹنگ ہے، نہ کجھ ہے۔ مثلاً 1 منٹ اچ کہیں لے 2G چل ویندی ہے، کہیں لے کیا چل ویندی ہے، مثلاً بیٹ دی سپیڈ چلدی پئی ہے، حتیٰ کہ حق بݨدا ہا بھئی ایم بی the speed چلے، کیونکہ اتنے مہنگے پیکج تھی ڳئے ہن۔ اڄ کل تاں پیکج لواوݨ کیتے ہی سوچݨا پوندا ہے بھئی پیکج کیویں لواؤں۔ تے پیکج مثلاً 20 جی بی the package ہوندا ہے، تاں سروس دی وجہ توں صرف 3-4 جی بی یوز تھیندا ہے، 15-16 جی بی ضائع تھی ویندا ہے۔ تاں اساں اپیل کریندے ہیں بھئی سروس سیٹ کیتی ونڄے۔ اساں گورنمنٹ پنجاب توں اپیل کریندے ہیں بھئی ایں ڳالھ تے زور ݙتا ونڄے، تاں سروس دا کوئی بارہ سوچا ونڄے، حتیٰ کہ کال سروس ہی ختم تھیوݨ لڳ ڳئی ہے۔ خوشی دی اطلاع بندہ ݙیندا ہے تے بندہ اڳلا سمجھیندا ہے بھئی فوتگی تھی ڳئی ہے، یا فوتگی دی اطلاع ݙیندا ہے بندہ تاں اڳلا بندہ آہدا ہے بھئی دعوت دی ݙیندا پئے اطلاع۔ تاں مہربانی کرو، کوئی سیٹنگ کرو، کوئی سسٹم بݨاؤ، ایں ملک دا حالات بڑے تلے ویندے پئن۔ تاں اساں اپیل کر سڳدے ہیں، ورنہ ہور تاں کجھ نہیں کر سڳدے۔ جی تے ویورو تے دوستو، اڄ عید دا ݙیہاڑ ہئی، تاں سویر دا اساں ݙیہدے پئے ہیں، عید نماز پڑھی ہے تاں ݙو چار دوستاں دے گھر ڳئے ہیں ایݙے اوݙے۔ تاں ڳالھ کرݨ دا مقصد اے ہے بھئی غریب بیچارہ اونویں ہی اڄ ہی اوندا اوہو سسٹم ہا جیویں کل ہا۔ حق بݨدا ہا بھئی اڄ امیر جیویں کپڑا جتی وی آئی پی پروٹوکول اچ ودن، تاں غریب ہی ایویں پروٹوکول اچ ودا ہویا۔ اڄ دے ݙیہاڑ عید دیاں ترے ݙیہاڑاں ہوندیاں ہن ویورو، لیکن پہلے ݙیہاڑ ہی غریب بیچارہ اونویں ہی مزدوری کریندا ودا ہے جیویں کل کریندا ودا ہئی۔ ویورو، اے کیا ہے؟ ہݨ گورنمنٹ دا حق بݨدا ہا ویورو کہ غریب دے گھر ہر مہینے راشن ݙیوے ہا تاں او مزدوری کر کے ٻاہرلے خرچاں توں نہیں مردا۔ اگر راشن والی ٹینشن نہ ہووے ہا ویورو تاں او ٻاہرلے خرچاں توں نہیں مردا۔ تاں میں اپیل کرینداں، تساں وی اپیل کرو، اے ویڈیو زیادہ شیئر کرو، کیونکہ شاید کہیں ساݙے حکمران تک پہنچ ونڄے اور انہاں کوں انہاں غریباں تے ترس آ ونڄے۔ غریبو، اللہ تہاکوں خوش رکھے، سلامت ہووو۔ تساں اور اساں ہی غریباں دے ہمدرد بݨسوں تاں اللہ سائیں کوں کل کوں منہ ݙکھاوݨ جوڳے بݨسوں۔ جی تے ویورو، اساں قبرستان تے پہنچ آئے ہیں۔ اساں ہݨ فاتحہ خوانی ݙیسوں اپݨے اماں تے بابے دی قبر تے، اپݨے عزیز رشتہ دار جتنے مسلمان بھرا ہن انہاں دی قبر تے فاتحہ خوانی ݙیسوں۔ ویورو، ݙیکھ سڳدے ہو، پچھلی عید تے ساݙے نال ہن، ایں عید تے ساݙے نال اے کینن، پر عید دی چس ایں ڳالھوں کینی کہ ساݙے اپݨے عزیز رشتہ دار پیارے ساݙے توں وچھڑ ڳئے ہن۔ اللہ تہاکوں حوصلہ ݙیوے، اللہ ساکوں وی حوصلہ ݙیوے ویورو۔ جی تے ویورو تے دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو چا تے فیس بک پیج کوں فالو کرو چا۔ سویرے ملاقات تھیسی ہک نویں ویڈیو دے نال۔ اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہووو، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ عید مبارک۔